بعال سره أنبسا بني بعال سره أنبسا بني بعال سره أنبسا أبززلكم وسلام من تعنا نتمنى مباركس إن حجون كمتي وترو ودر مدرخات تور دي فرانس مستزازمة حزنا لكم من وتسيتن تبتابن حزنا لكم كنقربينا نحجي بقطتها وتسيت كنقرب لكمينا نوتسيت بزملكت أب ناي مدرخ عوت انتدامتينا ريتشارد كاراباز كاب تيم EF Education Easy Post ب4 ساعات 6 دقائق 13 كاليتن قداماي كوينو عوت نايز مدرخ كخون كله سيبو زلو سايمون ياتس كاب تيم جاو ألولا ب30 شوعتن كاليت دحيرو كمون إنريك ماس كاب موفي ستار ب50 شوعتن كاليت دحيرو كاب قداماي كساب سالساي ناي مدرخ عوتات مزجيبهم زلو يوم بحفشا أب ناي بيتش أماليا ويدما أب ناي جيسي رايدرز تباهيلو زفلت بناي جزي زك أرادمو زلو تقرادمتي أب ملوات ناي ماليا زمت حدش لوت يلن تادج بوكاتشا كاب UAE تيم إماراتس ب7 ساعات 21 دقيقة 27 كاليتن قداماي بمخان نزا ماليا أو حسوالو سيبو زلو يوناس فينغاغارد دما بحفشاوي وتسيت ب3 دقيقة 11 كاليتن دحيرو كالاي كوينيس عبالو ريمكو ايفينوبول كاب كلب ساودال كويك ستيب دما ب5 دقيقة 9 كاليتن كاب قداماي كساب سالساي بمخان اب ناي بيچ اماليا ويدما ناي جيسي رايدرز زعبو ويدما ترتاحيزوم زلو تقادادمتيوم اب ناي نطبي انت دامصينا اب تا ناي جرين جيرزي تباهيلا تفلت بنطب نزمرح زلو اتوهاب قطلي اماليا دما ኤርትራዊ ተቀዳዳማይ ክለብ ኢንተርማርቸ ቢንያም ግርማይ አብ ዝተኻየደ አብ ሞንጎ ውድድር ዝነበረ ናይ ቅጽበታዊ ውድድር ወይ ድማ ኢንተርሚዲየት ስፕሪንት ተባሂሉ ዝፍለጥ 11 ነጥቢ ስለዝኸሰበ ሓፈሻዊ ነጥቡ ናብ 387 ነጥቢ ብምብራኽ ቀዳማይ ኮይኑ ተርትኡ አውሒሱ ወይ ድማ ቀጠልያ ማሊኡ አውሒሱ ኣሎ ካልኣይ ኮይኑ ዝስዕቦ ዘሎ ያስፐር ፊሊፕሰን ብ354 ነጥቢ ሳልሳይ ድማ ብሪያን ኮኳርድ ካብ ኮፊድስ ብ188 ነጥቢ ብምዃን كاب قداماي كساب سالساي يسعبلو ابز مدبزي لومي بنيام غرماي ياسبر فيليبسن ابتاناي قصبتا وددر سلسعرو 11 نطبي كمزغبن كلو ياسبر فيليبسن 10 نطبي امزغيبلو سلازي حفشاوي زلو ناي نطبي فللي تمالي 32 نيرو لوم دما ناب 33 ديبلو سلازي بنيام غرماي ابناي لوم وددر حنت نطبي كسيبلو مالتيو قصيلنا ابتناي بولكا جيرزي زبال ወይ ድማ ኣብና ዓቀብ ዝቃለሱ ዘለው ተቀዳደምቲ ታደጅ ፖካቻ ብዘይ ካታወኒንዋ ዘሎ ቢጫ ማልያ ኣብዚ ናይ ፖልካ ጀርዚ ወይ ድማ ናይ ዓቀብ ውድድር ንእት ወሃብ ጻዕዳ ቀያሕ ነጥብጣብ ማልያ ድማ ታደጅ ፖካቻ ባዕሊኡ ሒዝዋ ዘሎ ብ77 ነጥቢ ነዚ ምድብዚ ይቆልሰሎ ዮናስ ቬንጋጋርድ ድማ ብ58 ነጥቢ ይስዕበሎ ሬምኮ ኤቪኖፖል ድማ ب42 ነጥቢ ሳልሳይ በመኻን ይስዕበሎ ስለዚ እዞም ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ዘለው ተቀዳደምቲ እቶም ኣብ ናይ ቢጫ ማልያ ወይ ኣብ ናይ ጂሲ ራይደርስ ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ዘለው ተማሳሳሊ ተርታሒዞም ዘለው እዮም ማለት እዩ ኣብታ ተሪፋትና ዘላ ናይ መወዳእታ ውጽኢት እንተዳመጽና ኣብቲ ናይ ትሕቲ 25 ዓመት ንብሉጽ ናይ ግዜ ተቀዳዳማይ ትወሃብያ ሬምኮ ኤቪኖፖል ካብ ክለብ ሳውዳል ኩዊክ ስቴፕ ሎሙን ጻዕዳ ማሊኡ ኣው ሒስዋሎ ነቲ ካልኣይ ዘሎ ካርሎስ رودريغاس كاب إنيوس غريناديرز ب8 دقيقة 21 كاليتن ناي فللي غزي انتي فلوس لازلو دارغا عوت نايزي نايلومي تور دي فرانس 2024 ابزا مدب زيا ويدما ناي تحت 25 عامت زوهاب صعدا ماليا كخون إلنا خنقمتون خلينا سلازي زخبركم سمعتنا نايلومي مدرخ وددر زنبرا وصيت ازي مثل with heart so grand from the reaches heights to Tour de France you conquer every land with courage and resilience you ride the winds of fate be young the hero we all chant your زيادة زمستني حدا بينيام كابت موضوعته تسيو نفسي نبر وددرو مملاسو نا وددر مملاسو راح يكون زيادة على كلها أبتي ناي فرقي زغبرو ناي نتبي ناي انترميتيد شكرا تعود الدر سعرت كان ناي بحكي الدسي لكني أبتي ناي نتبي صوتا مالتي مهنياتو هررتانا تا قتل عماليا
ናብ ዓድና ንኸተኣቱ ስለ ዝኾነት ናይ ብሓቂ ትፅቢት ስለ ዘለና ከም ኩሉ ሰብ ከም ኩሉ ኤርትራዊ ስለዚ ኣብኡ ተመሊሱስ ከምዚ ዓይነት ነጥቢ መሓዙ ናይ ብሓቂ እቲ ዝሕጉሰካ እንተኣሽሙ ነይሩ ብሓፈሽኡ እቲ ውድድር ናይ ሎማዓንቲ ዳርገዛ ናይ ሎማዓንቲ ውድድር ካብተን ዝሓለፋ ውድድራት እታ ዝበርታዕትን መሳጢት ፆታ ዝተረኣያ ሎማዓንቲ ነይራ ካብዘን ኩለን ምክንያቱ እቲ ናይ ምምላቕ ፈተነ ዝግበር ነበረ ካብ መጠን ንላዕሊ ሎማዓንቲ ልዕሊ ዓቐን ፈተነታት ነይሩ ብጣዕሚ ተደጋጋሚ ፈተነታት ዝግበር ነይሩ ኣብ መጨረሻ ከዓ እቶም 4 ሃዲሞም ዝወዓሉ ነታ ውድድር ቀሊሶማ ማለት እዩ ኣብ መጨረሻ ከዓ መንጎ ቦካቻርን ቬንጋጋርን ዝነበረ ፆታ ከዓ ናይ ብሓቂ መሳጢ ልቢ ዝህንጠልጥል ፆታታት ነይሩ ማለት እዩ ኣብ መጨረሻ ስለዚ ክልቲኡ ኣብቲ ናይ ቀጠልያ ማልያን ኣብቲ ናይ ቢጫ ማልያን ናይ ብሓቂ ብጣዕሚ ፅቡቅ ነይሩ ልዕሊ ኩሉ ግን ከምታ ቀዲመ ዝበልኩ እቲ ኣብ መንጎ ፆታ ዝነበረ ምንቅስቃሳት ብጣዕሚ ሰሓቢ ነይሩ ካብ መጠን ንላዕሊ ካብ ዝገርመካ ማህረንቲ እንፅባሒቱ እዩ ዝኸፍአ شو أي في الأتكان يتأكلات كاسد زدنزز قال نتبعيتو جن حبيتو مس حدرة قرط مس جبه بتعمي وحماق بتعمي يخفو يحزك يا أساس ركا تحزت من جزارسو كافتنا يماسلك تأشمو حبيتو سلاز حزو نتماسلك خند الله نخنفح نخشبتن نخنكساقزن عدلي خلوي سلازي زيادة بحلفي عبراخ نهار كوينو أما تعاطات في بوتان نهار كوينو بتعمي عساقي سقعد دينزز ويسقع ترسعو بطوطا مسلازح ديزيز مسلازح داروزح حدا جزي يدنززلكاي حدا جزي كن حد يشتغل من كسقاس كتقبر كلها نعملت بينيام نورمال كخيدو عيلو بولا تقبر كله جن اتنا ايدو من كسقاس فليكسيبيليتي خمتن العالم تأتتاف سلازنورا شعوتا قنزة جميرات نيرا حانسا كوا ساوساون نرينيرنا سلازي اتي من كسقاس زغبورو كابتي حزو دصنح من كسقاس نلعل سلاز غبريا كوم غيرا مهناتو اتما سلكم زغبلكا صنحكو حدا غزي تحبت كم متن نلعل خدغترو خدل خلقا كوم عينت صقمات يغاطبلكا هجي نزي كله تطاويركا كند عينت وددر خدكيد موها بعالم درجه ناي بحق قليل نجر يكونن مالي كم متن نلعلي كنا زلنا غعزو أنا خنقرك أكلني مخناتو مجلسون يبلين مخنات ما كلنا نريو نسمع زلنا بهاجر درجة أفتزل على ترزي بعالم درجة أفتزل على ترزينا بتحنا دلنا مخناتو أب ناي وورلد كلاسيك أوتاتات ناي وورلد تور أوتاتات 4 ماليين زلوا بيج ماليا قتليا ماليا تنتت ماليا تناي من إسات سلازي كابزين 4 مو كابزين كلن حيالات عالم زموتو بلوطات تقدادنتي حنتي تماقاليت نايزي ان كنكون مقالنا كمتن العالم بر صبو كمتن العلي لا عقن زخده انا مغلطي بلين ولا حنتي مولاتو تم نفلطم تطاوتي ازيم برتعات بعالم درجه نزاربولهم ندنقلهم فوليات سبات تالنت دخول خاب عالم ملوز تواتي مهناتو اب كم زغت خلقات اندلوا غانتات دارينا تاب 20 كلتن زي حلفين اور لتر زطاتا سلازي اذن غانتات زياتن ازيم بلوصات مرصات خاب عالم ملوز زموتو سباتين زمرتا سلازي هنا اكل نايزيهم كوينا اكل نايتهم بلوصات زبحالو حزب كوينا كنز عينت ريزالت من انا امو تماقلتي ناي ماليا خوينا خنوت خلنا بزحسد من الباش كان افكي سيري يكون انا كن ممزنون يبلين ملكعون يبلين معناته خامتن العلي كبيز تعود قدمنا نزار نيرنا تقدماي مسعره بقى حنت بوديوم ولا خم حلمسي حتى ما قلت ابوديوم من دهر زي بورينا يو ميدياتات عالم دهر بزعبا ايرتران حزبان تزاريبا نحنا بقى إينا نبنير محل مناسكم ينير هجيكا وحاليبنا جن وننتي قتليا ماليا خوينا وناني هجي وناني مخانكوني كامتن العلي زقر مكان غري عالم يا زارب ديلا عالم بعالم تزعبا ايرترا انتي النتاس هجي تزارب جميرالا سلازم نزو كل نغرات تسغيرو اب كنز عينت نصحنا ناي بحقي كبيد نغري سلازي نحنا اذا قتليا زي انا بعدنا مئتاو مالت كندي بينيام زمسلو حزبي كنفر خم نغل زئمتا كون نعناها نزياده سرح نزياده حلافنت زقالاتفنا مورال زهبنا كنسرح كمزلنا
ዝገብረና ነገሪ ማለት እዩ ስለዚ ዝኾነ ይኹን ፀገማት ተሰጊሩ ዓወት ከም ዘሎ ዳርንቲ ጸልማት ካብ ብርሃን ከም ዘሎ እቲ ብርሃን ዝተወልዐ ከዓ ከም ዘይጠፍእ እቲ ብርሃን ተረዲና ኣለና ስለዚ ነቲ ኩሉ ዝነበረ ሽግራት ሓሊፍና ነቲ ኩሉ መሰናኽላት ሓሊፍና ተዓወቲ ቀጠልያ ማልያ ምዃንና ናይ ብሓቂ ዘደንቕ ነገር እዩ ኣብዚ መፅእ ከዓኒ ኣብ ናይ ዓቐበት ዝዕወቱ ተቐዳደምቲ ኣብ ናይ ቢጫ ማልያ ዝፃወቱ ተፃወቲ ንኽነፍሪ ናይ ብሓቂ በሪ ተኸፊትልና ኣሎ እቲ ብሙሉእ መንእሰይ ሕጂ ዘጣቕዕ ዝርኢ ዘሎ ከዓ ፅባሕ ንጎ ከም ቢንያም ዘይኮነ ልዕሊ ቢንያም ክኸውን ከም ዝኽእል ሕልሙን ጋህዱን ካብ ሕጂ ጀሚሩ መደብ ክሕዝ ይላበዎ ማለት እዩ እሱ ሕጂ ትፅብኦ ነገሩ ኣጋጣሚታት ኣሎ ምሽ መገዲ ይረሓወልካ ይሰምረልካ ከምዚ ተስፋታት ናይ እግዚኣብሔር ክንብሎ ንኽእል ምክንያቱ ገለገለ ሰባት ኣዝዮም ንፉዓት ተፃወቱ ከለዉ ንኣብነት ከም በዓል ጎሚሳ ዝመሰሉ ገለ ብጣዕሚ ንፉዓት ተፃወቲ ኣብ ኤርትራ ነይሮም ካብ መጠን ንላዕሊ ንፉዓት እዞም ተፃወት እዚኣቶም ሕጂ ነቲ ዕድል ኣይረኸቦን ቢንያም ግን ገና ኣብ ንኡስ ዕድሚኡ ከሎ ከምዚ ዓይነት ዕድል ረኺቡ ዋላ በዓል ወዲ ቅዱስ በዓል ዳንኤል ገለ እንድሕሪኻ ካብ 2-3 ዓመት ንላዕሊ ኣይተፃወቱን ናብ ቀዳማይ ዲቪዥን ምናልባት 2 ዓመት ገለ ተፃዊቶም ክኾኑ ይኽእሉ እዮም ስለዚ እቲ ምስግጋር ሓደ ግዜ ዕድል ከዓ ክንብሎ ንኽእል ኢና እዞም ንኣሹ ኣብ ሳልሳይ ዲቪዥን ደለዉ ኣብ ካልኣይ ዲቪዥን ደለዉ ዋላ እውን ኣብ ቀዳማይ ዲቪዥን ደለዉ ትሕቲ 23 ዓመት ኣነ ርግፀኛ የብለካ ኣለኹ ከምዚ ናታቶም ዕድል እንተዝረኽቡ ነይሮም ካብ መጠን ንላዕሊ ዓወታት ከምፅሙ ካሉ ዘኹርዕ ውፅኢት ዘለዎም ተፃወቲ ኣለውና ኣዝዮም ብዙሓት ኣለዉ ግን እቲ መገዲ ሓደ ግዜ ከምዚ ዕድል ይብለካ ኣለኹ ወይ ሻምፒዮን ኣፍሪቃ ምስ ሰዓርካ ወይ ሻምፒዮን ኤርትራ ምስ ሰዓርካ ትረኽቦ ኣጋጣሚ ስለ ዝኾነ ነዚኣ ዝስዕራ ከዓ ሓደ ሰብ እዩ ኣብ ሻምፒዮን ኣፍሪካ ከይዱ ዝስዕር ሓደ ሰብ እዩ ወይ ከዓ ኣብ ሻምፒዮን ኤርትራ ዝስዕር ሓደ ሰብ እዩ ስለዚ እታ ዕድል ሓደ ሰብ ስለ ዝወዛ እምበር መዛንኦም ክንደይ ተፃወቲ ኣለዉ ሓያላት ንኣብነት እንድሕሪት ኣብዚ ናይ ትማል ናይ ወርሒ 6 ዝነበረ ፀወታ ሻምፒዮን ኤርትራ እንድሕር ምልስ ኢልና ርኢናስ ብሙሉኦም ፕሮፌሽናላት ተፃወትና እዞም ናይ ውሽጢ ሃገር ተፃወቲ እዮም ተፃዊቶም ስለዚ ኣብ መጨረሻ ዋላ ንእሽተይ መፍልላይ መፂእ ክኸውን ንኽእል እዩ እቲ ዝመፀ መፍልላይ ግን ናይ 2 ደቂቕ ጥራሕ እዩ ነይሩ ስለዚ ከም ፕሮፌሽናላት መጠን እዞም ንቢንያም ሕጂ ንደነቐሉ ዘለና ትማሊ ምስ ቢንያም ዝወዓሉ ክንደይ ተቐዳደምቲ ኣለዉ ኣብ ውሽጢ ሃገር ዋላ ቢንያም እውን ኣብ ቃለ መጠይቁ ክዛረብ ከሎ ከም ዝሰማዕናዮ እንታይ ይብል ነይሩ ናይ ውሽጢ ሃገር ፀወታ ኢና ዓይ ዝያዳ ዝብርትዓኒ ስለዚ ነዛ ናይ ሃገራዊት ጋንታ ማልያ ከውንና እዚ ብዙሕ ዝፅዕር ብዙሕ ዝደሊ ኢሉ ቃለ መጠይቅ ገይሩ ነይሩ ስለዚ ስጋዕ ክንደይ እቲ ናይ ውሽጢ ሃገር ፀወታ ከቢድ ምዃኑ ከም ዝናበቡን ድሓር ካብ ኤርትራ ካብ ዝወፁ ክንደይ እዮም ገይሮም ካብዞም መዛኖም ዜን ካብ ዝፍለዩስ ክንደይ ገይሮም ድሓር ኢልና ሓፂር ግዜ እቲ ሓፂር ግዜ ሕጂ ኣብ ግምት ንሪእቲናዮ ጥቃን ምዞም ናትና ተፃወቲ እዮም ዘለዉ ንእሽተይ ምስራሕ ንእሽተይ ከዓ ናይ ገለገለ ጉድለታት ናይ ፋሲሊቲ ዘመናውያን ብሽክለታ ኣመጋግባ ገለ እንድሕር ተቐይሩ ብሓፂር ግዜ ከምኡ ዓይነት ሪዛልት ከምፁ ዝኽእሉ ተፃወቲ ከም ዘለውና ኣነ 100% ክምስክረልካ ይኽእል ርግፀኛ ኮይና ማለት እዩ ኣንበሳ ቢኒ በዓል ስረ ኣንበሳ ቢኒ በዓል ስረ ኣንበሳ ቢኒ በዓል ስረ ኣንበሳ